головы, головы. هيا طيح حظي. عزمي او شنو قصدك بلانت؟ شنو اللي بلانت؟ بلانت وابن. تعرف عزمان شنو يعني بلانت وابن؟ المطرقة او العجرة هذه. ايه صح صح صح. صدق؟ قبل لي اطور لي مطرقة بس خليني الف شوي. اذا انا عبرت الجسر يتون هني انت صح؟ هني هلا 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 تبا ويلكم ويلكم يا صديقي. هذا 15 سنة على ما يفطر. هذا ما ينطق. اي 7 نار من صدقك الحمد لله. اي 7 اي 7 شو اسمه الحين؟ اي 9 هذا كنا صح؟ انت اي 9 اي 9 الحين حبيبي.
الايموجي هذا يضحك. صدق عندي سيد بس ما ادري انه شو اسمه حطيته. حمنش هي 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 اند رايزنج ها عثمان. وين رحت؟ اوبا وصلنا. شلون كذي؟ ها؟ انحرق انحرق المكان. انحرق المكان شوف شوف من البوي. لعبة توم رايدر قاعد العب جبارة. هيدا قوية خسر كمان بات وين داش؟ Aren't you precocious? لحظة We rarely receive visitors to the volcano manor without invitation. Fascinating. And not unlike another guest we had long ago. So tarnished. Have you ever harbored doubts about the burden of grace and the dogmatic ramblings of the fingers? If you have, why not join the Volcano Manor and fight with us, rise with us, against the Erd Tree? احنا الحين بالقصة عثمان الإرد تري تعتبر ضدنا صح؟ اين انت بتروح عندها؟ Your decision is most welcome. Now you belong to the Volcano Manor family. The drawing room lies down the hall. Make yourself comfortable. I am Tanith, the proprietress of this house. An honor to have you. The drawing room is down. Use the key I handed you and make yourself comfortable. انا وصلت القصر الفولكينو فوق وصلت ها
هذا اللي تحت كنا زريبة للحين ما وصلت له. والله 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 انزل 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 من المصاب هذا. Someone please kill him. That horrendous serpent. Praetor Rykard. You're tarnished. Here to put the demigods to the sword. Then please, kill the great serpent. The one that devoured Praetor Rykard. I left the serpent slaying spear in the Lord's chamber. Worthy tarnished. Brandish the spear and run him through. The great serpent. That unspeakable monstrosity. Praetor Rykard's ambitions, though blasphemous, marked him a worthy sovereign, but they were reduced to gluttonous depravity once he gave himself to the serpent. Whatever that thing is, it is no longer Praetor Rykard. Someone must kill him to spare him and his ambitions from further dishonor. Worthy tarnished. I left it is the own run it through. Pleasure to meet you, brave tarnished. I am Raya, the scout. Very pleased to welcome you to the Volcano Manor under Lady Tanith's guidance. May you tread the path of valor. Brave tarnished, under Lady Tanith's guidance. You. What in heaven's name are you doing here? The Volcano Manor is a pit of recusants who spit at grace and hunt our own kind. I hope you understand the weight of my words. Then you must leave immediately. Those with weak stomachs have no place here. I thought I told you to leave. Or do you claim to understand what it means to be a recusant, renouncing grace and hunting down one's own? Well.
well, as long as you understand what you're saying. I thought you were tarnished, bred by virtue. Perhaps playing that part led you to your doubts, I wonder. But know that the path you walk is blasphemy and leads only to a miserable death. Before you consider hunting any of your own kind, think on that. This blasphemous path leads only to a pitiful... Before you consider hunting... بس بالقلعة اللي تحت انت خلصتها ما نزلت لها للحين. احسن خلاص هذيك بعدين تعال هني احسن. Thank you.
اللي في تكملة فوق. اوه هذا شنو؟ قاعد يزيد. هذا أول مرة أشوفه. طار هذا هولي؟ ما أدري والله. العين الحارة. Did you read the letter left for you? That is the task the Volcano Manor desires you enact. You will be compensated once the deed is done. Good luck. If you are loath to hunt your own kin, so be it. But you must leave this house at once. This is a war against the Erdtree. We have no place for the weak, nor the luxury of keeping clean hands. والله بطشدي هالكف هذا. Thank you.
شدني عارف ما شنو قلت؟ ما قلت شيء. أخيرا عثمان نشوف. والله الخريطة. حد بطل البوس عيدان عن قدرت له. من هو كان؟ الخفي؟ لا هو خفي لا. ما أدري شنو قال شيء. خفي وين مكانه؟ هو هني لا لا مو هني هني شوفك فوق شنو بالضبط في هذا وتحته هني لا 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 اصحى فوق اصحى فوق شوفوا انا اوقف يمين هذه لا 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 هذه شوف لوكس رونز ايه اوقف عليها فوق هذه لا ها ما يدرن اتري هذه ايه. اوكي لا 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 خليك فوق اقرب ايه؟ اقرب فوق رون فوق على هذا اوكي تنزل تحت هذا انا حاط عليه لا وايد نازل هني يعني لا فوق هني؟ فوق شوي اي بس شلون عايش طوفه؟ طق نفسه طق عليها لا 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 نفسه طق عليها اوكي
هذا طارقني ايضا. وين؟ بس هو انت دمجك هو من دمجك تدري؟ ايه والله دمجك ما شاء الله اقوى من دمجك. والله طشرني. قاعد اشوفه. انا كنت مشغل الروح عرفت؟ حيوان طلع بوي فجأة ما توقعت كذي قاعد هني. الله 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 ما يعطي مجال. الله الله كامبو كامبو.
وحاشني هذا الحيوان. لا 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 اطمع حد لا تطمع دام بتفوز حرام تطمع. ابلف كلب مات الشلب. كف You've completed your task. I am pleased. Now you are a recusant true, and a full-fledged member of the Volcano Manor. This is your reward, as promised. Never forget that to tread the path of the champion. The way is tainted, but for this very reason, it is the true path to valor. Now you are a recusant true. I am pleased. Now you are a recusant. I am pleased to have you on our side. علشان يرد يرد لك ال اف بي يا عثمان. هذه عندي اف بي؟ يزيد لك اياها شوي شوي. اوكي. So you've blooded your sword in the hunt. Then I shall introduce myself once more. Banal, a recusant just like you. Recusants have particular battle arts, styled to our methods of slaughter. Why not add some to your repertoire? As you've come to understand now, eh? To take power and make it his own, the recusant must hunt his own kind. To raise the flag of revolt against this sanctified pillaging, we recusants must become the most wretched of predators. All you can do is laugh. Well, until we meet again. يا عبره هني فوق. Oh, not had your fill, eh? Until we meet again. Have you ever heard any strange sounds here at the manor? Something beyond the walls? Like breathing or slithering scales? Oh, fie, what am I saying? It just is impossible. I must be tired. Sometimes I hear strange sounds beyond the walls, like breathing, or perhaps I'm just feeling tired. Sometimes I hear
بيشو، هلا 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 بالاصدقاء. بعد شبلي بيشو، ثانكيو ثانكيو فور ذا ريد. أريغاتو. يو يو يو، تسلم يا صديقي، تسلم. ثانك يو سو ماتش. حياكم يا اصدقائي، حياكم. حياكم. بيش بيشو. حياكم. يعطيكم العافية والله. ولكم ولكم. ولكم ولكم يا أصدقائي. الطواف كلها ما لقيت مكان سري. الحمد لله. هلا والله محمد. I'm good, I'm good. نوم العوافي بيشو. Thank you for the raid. Thank you, thank you. نوم العوافي ونشوفك إن شاء الله قريبا. ترى شفت شفت شنو؟ هو اشوف المكان تكفش كبرى يعني. هذا الحين انا خشيت.
خاسي. عادي تخوف هاي الشغلات. بس غريبة شلون ادخل الباب؟ اكمل وين؟ ما في مكان. في طريق انا ما شفته. اوه في تحت. حد داوند كلو فاير دغد دغد دغد. عثمان وصلت والله كفو. المكان شكله قوي بس لحظة في طريق هنا. كذاب يقول رولينج ولكن إذا طحت طحت. الجسر Tito. Oh!
heck is this? الكلاب هذيل ملاقة دمهم وايد انا قزرتها بو وشنو المشكلة لما اطق بالاكس ثقيل فما يبيني اطق الا هم طاقيني طا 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 اولا مصيبة تنين من وين طلع لك هذا اصلا زين وين السيوف الكبار وين احصلهم السيف الكبير هذا اللي كنا مال جاتس قاعد ادور ما حصلته you
هاي التنين طلع لك الابيض باربع اجنحه ولا شنو؟ أسوي مهمات اللورد فولكيو. طلعت من الفولكيو. ايه طرت وياهم. وين هذا؟ ليش انت ما صرت وياهم؟ ويا الفولكيو على قولتك. كسرت ولا شلون على قولتهم؟ سوي I see you performed another task for us. Here is your usual reward. Please take it.
question. Now, perhaps the time has come to tell you of this manor. Lord Rykard. The Erd Tree blessed the Tarnished with grace, but it was all too meager in the face of the enormity of their task. The Tarnished were forced to scavenge, squabbling for crumbs, like the shard bearers vying for power in the wake of the shattering. Our Lord, indignant, has refused to scurry about, fighting over what miserly scraps they allow us. If the Erd Tree, and indeed the very gods, would debase us so, then we are willing to raise the banner of resistance, even if it means heresy. We at the Volcano Manor, under Lord Rykard, have sworn no rest until it is done. If you follow this heroic path, one day the Lord will see you. The Lord's visits with our champions are always a spectacle. It cannot come a day too soon. If you follow this, it cannot come. كوساتا ما تخلص لهالدرجة؟ وكل مرة تعطيني شيء؟ نار. Oh, red letter. Look at you. A recusant through and through. I knew you had it in you. Take this. A special invitation to hunt some of the first Tarnished who sat at the Round Table Hold. If you should accept, I'll next see you on the field of battle. You're still alive, I see. Well. عثمان شنو قلت؟ اوف اوف عثمان جذاب خسر سبويلر قاعد تسمعني عثمان ولا لا؟ شنو قاعد تسمعه؟ شنو؟ هذا موجود؟ شنو هو؟ هذا نسيت اسمه. الشخصية اللي قدامك. ايش فيه؟ شنو هذا مال دارك سولز 3؟ ما ادري والله. قال لك اسمه؟ ذكرني نسيته. لا ما قال اسمه. كذاب هذا وين لقيته؟ بيع انا هذا هني اوف هذا وين؟ غريبة وينه ما لقيته أي صب هو موجود؟
غريبة ليش ما طلع لي؟ من هذا؟ Brave Tarnished, what is your business here? Oof. I'm afraid this is not a guest room. What's that peculiar look upon your face? Goodness, am I still a serpent? Oh, how dreadful. How dreadful indeed. Oh, forgive my distress. I ought to be thanking you for treating me as usual, despite this appearance. Brave Tarnished, this is my true form. My real name is Zarius. Please forgive the deception. Do understand? This duplicity is my own doing. Lady Tanith speaks no falsehoods. And the Volcano Manor is just as it seems. Lady Tanith is my mother. Oh? I am told I was born by the grace of a glorious king. That my mother cherishes this form I inhabit. I am proud of what I am. But people are cruel. If they saw my true form, they wouldn't speak to me. And so I assume a guise when seeking new recruits. But you are not like the rest. My serpentine form and the name Zarius were secrets. Known only to Lady Tanith and I. Now I share the secrets with you as well. Please keep them safe from anyone else. My serpentine form and the name Zarius were secrets. Known only to Lady Tanith and I. Now I share the secrets with you as well. Please keep them safe from anyone else. خاسي صدمة والله. You still alive? It's you. Forgive me. My mind never ceases to churn of late. Well, I know I can trust you. I saw something slithering in the pitch black of night. It entered the room next to this one and never came out. If I'm not mistaken, it took the form of a serpent, just like me. Does the Volcano Manor hide some secret that Lady Tanith has kept from me? I realize that I shouldn't impose, but if you discover anything, would you please share? Really? Oh, so there was a secret after all. Oh my, Lady Tanith. My own mother has deceived me. Was I not born by the grace of a king? Lady Tanith, my own mother has deceived me. Was I not born by the grace of a king? Worthy Tarnished, I left the serpent-slaying spear in the Lord's chamber. It is the only thing that can kill that horror. Run it through. The great serpent, that unspeakable monstrosity.
غزة عن منو؟ يقولك اسمه ما ادري من هذا. انا هذا اللي طلع لك الريال مو راضي يطلع لي، ليش ما ادري؟ هذا اذكر لقيته مكان غير هني. اي قول لي وين؟ بداية الخريطة هني بالاماكن الشيب هذي. كذاب. اي يطلع لك كأنه بوس وان شاء الله. اوف يطق طرانقين يطيح. If you follow this heroic, it cannot come at... معنى انا افتريت وايد هناك بس ما صد شيء. صد؟ غريبة. مو متأكد وين مكان انت صح؟ لا بس شيء انا اذكر اللي دخلتهم اللي هو هذا يمكن هني او هني صح؟ اي او عندك المكان البداية هذا اللي دخلت انا هني الكيف هذا او هذا شيء كذي يعني. داخل كهف. انت عندك كهف واحد كنا؟ انا عندي كنا كهفين. وين؟ هذا شوف مكان الخريطة. اي والله لحظة لحظة. هذا شيء غريب. هنا. او المكان اللي دشيته من تحت هذا المكان الاول هذا. يمكن. هذا انت مو دخلت هذا مو قلت لك مكان التدريبات الاول في مكان الفضاء يسون انزين شغله كذي فضار لك اي وخلصت تحت يمكن انا اطلع حد يعني ما مو من زمان توك يعني اليوم شفته امس يمكن بس خلص المكان هذا
الباب والله بعدي. شفت عاد مارفل تروح ترجع بس مكان زين شلون بعدي؟ خليني اقول لك شغله عيل اقول لك السر شنو؟ قبل الاخيره تلف تقط نفسك تحت. ما قط نفسك تحت ما في مكان. هي لفه تخش فيها بعد شوي اوريك اخلص من قدامي. والله مليق هذا واللي قدامك عنده اكس من كلب. اهم شيء لا يذبح الهوست بغى يذبحه. قاعد ساعد هذه اول نزله. شفت الفتشة؟ في واحدة الفتشات تقوم نفسك تحت. وراك وراك شوف وراك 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 ايدان تحت تحت وراك وراك جوج قاعد اشوفك قوم تحت. اي اللي بعدها قل نفسك وانزل من حط هالدرب عرفت؟ شفت؟ لا وايد بطيء مو قاعد تركض. وين مو قاعد اركض؟ والله شكلك وايد بطيء كأنك قاعد تركض شيء عادي. لا لا قاعد امسك دعارة. لا امسك دعارة. لا من كثر ما قاعد امسك دعارة ما قاعد احرك الكاميرا. دحشي ماضي الحين ماسك دعارة. فتش شي تقول نفسك ايدان واحده من الفتشات تقول نفسك بس مو هذه هذه وايد بعيده فتش شي تقول نفسك الفتشة ايه خليت خليت
خلاص ما تكفى سقوهنا. دنجن حيلي يزيد يبطل شعبت بس من ناحية هذا اللي تمسع السيارة. اكره شيء عندي سؤال فاضي انا يعني. لانك انت ما يقولك اكره شيء عندي ان دنجن ونحاش من الشغلة. في واحد ثاني بعد ليش ما يصد؟ كل شيء ميت. كل شيء ميت هذا نفس الوحش. وين اروح؟ كل ايتمات مويها اقول لك انت قاعد تطوف حتى بدا مقارنة اللي طاف ترى لا اماكن كلها سرية يعني معطول يعني ولا شنو
يوم وصلت هذا ناداني. هو نفسه. عجب بتعدي الوحش. فحالي موت. اخ. الله يضحكني. كل شيء يميت. سام صدد طقة. الله أكبر. بوس شيء لميتك اغراض لميت بس ما في بوس اتوقع هذا البوس كله لا لا شنو عندك هنا بتاعت شو هذا الشيء رميت نصه من تحت اوكي ناسي المكان انا شويه لازم اسوي هني ولازم اروح ولازم انا الحين هني شوف وين اروح جاي من هالصوب والحين انا هني لازم اصعد اصعد فوق انحاش بوس ما في شيء في بوس مزارة وينه فينو البوس فينو حبيبي فينو الجسر اللي فيه بوسين انا هني ايه ايه خلصت الجسر اللي فيه بوسين والحين كان تحت الجسر اي عيل كمل مع الدار تحت سيارة. اوكي انا مثل ما قلت لك توك ها صعدت فوق وطلعت لي السيارة بس وين اروح نفسه
عيدان هني ما راح تقدر تطوف، تسحبها الين الجهة الثانية فوق. لف عن يسار في فتشة خلا يسار، خلا تجيك الحين ونط تحت. ها نط تحت، يلا روح، يلا اركض روح. ايه ولما لقيت اللي قلت لي عنه عثمان، شنو هو؟ بعد هذاك اللي بياع، شنو بياع؟ اللي كان قاعد اللي مطنبز هذا. ايه اوكي، هو شيء شذي، هو انت اللي دليتني اياه الكهف هذاك. زين وين انقذت القرد؟ شمنو كان البوس؟ منو توه؟ لا القرد، القرد اثنين قرد كبار صج؟ ليش انت شنو صار وياك؟ ما ادري بس اذكر انه شيء شذي يعني عيدان من هالمنطقة، انه شيء شيء بالبداية
حقكم كاشي من البداية تحصله. كان أول مرة أدش يعني تلقاه؟ أنا كتي بالنسبة لي كنت أول مرة أدش. دشيت متأخر يعني حتى البوس هذا طقتين طاح. لقيته بطريقك لما قلت لك على مكان الهارف مال الدراجون. شيء كذي أذكر. أذكر حتى يطلع لك هو كأنه بوس يعني تفتح صندوق وينزل لك. ولين هذا شنو قاعده هني؟ لا يبا وخر وخر. وتعلق اللعبه ويطشرني. ما اتوقع اني في المكان هذا دشيته مليون مره. لا زين والله طق واحد شي طشرني. هذا الحين من وين اطلع تحت انا مساعد الدرب؟ والله ضيعت. زمان بطل خرب. اشوف انت شوين في مكان انا ما رحت له بهالمكان. والله دام قاعد ادور ابي ارد فلوسي. شوف ها الله لا لا شنت عندك شغله هني انا ما عندي. وين؟ هني في كهف. هني في كهف هني. ايه خلنا اطلع على زين. انا في كهف تحت هني انت عندك انا ما عندي. اي واحد يجوز هني. هني في كهف. والله انت عندك واي شغلات عندك هني. هذا الشيبي بعد
بلا يشوفون هذيلا. بعد أثمان خلا أشوف شو في كهف المغطى مو موجودة. أخاف هذا كهف. أخاف شيء انداش وأنت ما تدري. جون؟ أخاف شيء انداش ومطوف عرفت. بداية الجيم. كل اللي هني كل شيء دشيته وطوفت في شغله. لحظة هني هذا ايه موضوع عنه وفوقه بعد لحظة
وقف في كهف ثاني. ايش سخ حطهم حطهم شوف تتعلم منه بس ها انت بس قاعد تتعلم مني ايه حيوان الشيطان ايه عندك شغلات انت بعد هني انت هني وهني يمكن بعد عندك شغلات تحت او ما ادري اول تتعلم مني مو غلط مو غلط مش غلط تحت تحت المنطقة اللي تحت في شيء بعد أربع شايفة لا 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 انطر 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 هني شنو عندك هني وهني فوق هذا المكان هذا المكان اللي قلت لك روح له وانت ما تسمع الكلام وما تروح له تدري قلت ايه والله اتذكر والله عندك وهي الشغلات هني الجزيرة هذه فريتها فار عثمان هتشوف ليش عندك ست طاقات انت زيادة شو تختار تشوف شو السالفة انا ليه مو صاعد هني يبي له صاعد تشوف شو الطبخة اوف القلعة هذا شو والله لا لا يجيني الأسد هذا تكفى يرحم أمك فكني من شرك هلو أسوم ينزل الطائر ليش هذيك؟ ها؟ يلا اوكي عثمان لقيته؟ Well, well, well. Thought you'd just help yourself to a man's personal belongings, huh? You scheming little thief. God's demand repentance.
it happen? I left it on 50. Wait, wait, please! I surrender! White flag and all! Reason through and through. Well, what do you know? You're tarnished like me. Now, how did I get that? Some better should have destiny. I took you for a demi-human or some such. An innocent mistake, I assure you. Well, water under the bridge. Now we're squared up. How about we play nice from now on? وش هالمكان هذا؟ كني عرفت هالمكان صدق؟ A true man of reason. Just what I like about you. I'm Patches. Patches the untethered. Tarnished like you, only free-spirited. Nomadic, you might say. Only for now, those retired soldiers turned bandits. And they're paying for my gruel. In exchange for my, well, showing them the ropes. But honestly, this looting racket is bloody terrifying. Frankly, I'm ready to wash my hands clean. Maybe set up a legitimate shop. So don't be a stranger. I'll be ready to wheel and deal come next time. Don't forget to pop back for another visit, friend. I'll be ready to wheel and deal come next time. Don't forget to pop back for another visit, friend. I'll be ready to wheel and deal. Come. Man, oh my. Man, oh my. Mara hakali. Yaila maksusana. Bibha? La, the hayawan is bibha? Allah hayawan, Athma, tadri? Get me some kalam. Leish? Leish? Yes, Allah, I'm gonna tell him. Not the. شو يذبح الحيوان؟ عشان تشوف شو يصير؟ لا طلع نظامك كذي كان عصب بضاق خلقي لو لا بحصلك اشواني وقفت يلا زين عشان اخليه بمكان واحد اي بس بعد ما على قولتهم تخلص ام اللعبه خلاص تقدر تبلش بالذبايح لا لما تلعب جيم بلاكس ذبحهم كلهم والله حيوان طلعت عثمان طلعت عثمان كذي شنو هذاك قلب علي الحيوان من هذاك؟ يعني من غيره هذاك اللي بالغرفة اللي توكله وقع وكله زرع ما يعلف عليه شنو هذا شنو خروف شكو فيهم يقلب علي ذبحته؟ لا ليش ما ذبحته؟ ذبح خلينا نشوف شو يصير. لا انطر اول شيء اخذ من الايتمات ما ذبحه. لا لا ذبحه. بس هو قلب علي من نفسه ترى ما سويت شيء يمكن هذاك يعني انا اقول لك يمكن طقيت اللي برا اللي تبعه؟ ايه يمكن يعتبرون تبع زعل ها؟ زعل على صاحبه عازمي يقول لك عثمان تبي فزعة؟ حق اللي برا هذاك لا لا نقدر له ان شاء الله عادي يا اطفال لا تستهي نقدر له you
حست وايد انا بس في مكان تحت وايد صعب. اشياء من اول لعبة ما ادري شلون ما وصلت له. هذا وين كان؟ علشان هذا انت بعد ما اخذه خلص عثمان صج؟ شاف السبيرت قال وين هذا؟ شيطان شيطان عثمان شنو كنت وين بروح بعد؟ شلون طق من كذي؟ اوه تعال هذا بيرمي الحين. ليش مو وقت انفيد؟ Join the manor, huh? I don't believe it. Didn't think you had it in you. All good, though. We're on the same side now. We'll do good work together. Oh, and of course, we can do business if you like. Hatch's Emporium at the Volcano Manor. Especially for you. Casual. لكن هذا كم لفله؟ الله طاحته القواد. اي الحيوان النغل موت كلب. I'm surprised that I belong to the Volcano Manor. I always hated the gibberish about lost grace and the laughable two fingers. I thought I could lend a hand in unmasking the charade. Not to mention, Tanith has always made me curious. I guess her master must really be something, because she's pretty damn smug about it. Even after announcing her blasphemous ambition, she still stands proud. I've never seen a woman quite like her. اوكي مت هذاك الحيوان طشر طاقاتي كلهم. جيز فور ذات.
نفسي وفوق بموت. Lady Tanith, my own mother, was I not torn by the grace? You're still alive. بلش يملق الكلب. اقلب خلاص عاد بس. وعليكم السلام ورحمة الله. صديقي كل شيء هذا منو يقتل هذا كل شيء تبدي والله العظيم خل الذين يعني خلاص قدرهم حبيبي والله سام تسلم تسلم يا صديقي تسلم الله يبوش وي you
شقدي شق حتى بلقنا واحد للجنس. المشكلة لما المصاخر هم اللي يهدونك تسلوك يا رامي. والله المصاخر هم اللي يهزون. طق الوحدة أغاني ما أوكي هذا المكان أنت قاعد تخرج صوت النار ولك خرعاني والله وحد ما تكلم كان أخاف والله الصوت حيال تخرع خاصة من واحدة في السماعات الله أكبر ما
انا قاعد العب على دم ما عندي. ايوه اخيرا جريس. اخ يا اصدقائي هادوكا والله تعبت. نعم اقول تعبت. الله يعافيك عزمي يوم بعد شبدي. والله العافية يا صديقي. عثمان قاعد تسوي؟ شوف شنو في أسلحة. شنو في أسلحة يقول؟ خلاص أكر اللعبة. ما شاء الله 65 ساعة صار لي للحين. ليفلي 74. 65 ساعة و50 دقيقة. يقول لك عازمي تبي فزعة ولا لا؟ لا لا الأمور ماشية. يقول لك الأمور ماشية. وإذا هذا تراه موجود ويانا اسمع عثمان في السيرفر. هذا تله. حبيبي والله عزمي يا. كفو كفو. مع الموسيقى هذه عقب التفجير اللي صار اليوم مو صدق. ما شاء الله صار لي 11 ساعة الحين قاعد أسوي بث. مع أنه ودي شو اسمه بنسكر عثمان الصوت اللي يوصل لك ولا خلي عادي؟ لا خلي عادي. شو اسمه مع أنه قاعد أحاول أنه بقسم الوقت شوي علشان أقدر أسوي فيديوهات حق اليوتيوب. بس لأن الدرنك شغالة و وعثمان موجود من الصبح ما في يصبقني وايد. فقعدنا شوية ما شاء الله من الصبح ليه بالليل. إن شاء الله بحاول هاليومين قبل لا أبث بساعة ساعتين أحاول أقعد أسوي لي مقاطع أو شيء كذي أنزلها باليوتيوب أو الانستغرام بالكثير. غير الشغل اللي باكستيج اللي قاعد أسويه للحين إن شاء الله كم يوم إن شاء الله يخلص بإذن الله. إن شاء الله إن شاء الله يكون عافية أصدقائي. ما في وايد ولا كان تسوى أسوي ريد. بس ما في وايد. كم سبعة. سبعة وستة منهم بوتات. جي جي. ستة بوتات. جي جي
لا لا كا والله في ناس هذا بس البوتات وايد ما ادري شلون بس مو محسوبين. سبعة كم بين عندك اللي قاعد يتابعوني؟ سبعة صح؟ ولا انا عندي معلق رقم؟ ايه سبعة. الاسامي اللي موجودة عندي 20. لا تسألني شلون الأسامي اللي عندي 20. إيه الأسامي 20 واللي جاي يشوفه ما ينحسب بعض الناس ورغي ليش غريبة تويتش ما يحبنا مؤامرات إيه والله صدق بيو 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 كله من إسرائيل البش آخر مرة خلنا نشوف في أحد موجود. يعطيكم العافية أصدقائي، يلا نشوفكم بإذن الله غدا بإذن الله بإذن الله بإذن الله. يعطيكم العافية وسيو إن شاء الله تمور. ده قاعد فوق انزل. لا احد عثمان يبي فزعه